وأنذر الناس يوم يأتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب. فيقول الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب نجب دعوتك ونتبع الرسل. أولم تكونوا أقسمتم من قبل ما لكم من زوال. و بترسین مردماں چہ ہما روچا کہ کیت آیانی سرا عذاب، نی گوشنت ظالم کہ اے مئے پرورتگار، مارا مہلت بدے تا کمکیں وہدیا، ما قبول کنیں تئی توارا و رندگیریا کنیں پیغمبرانی۔ آیا شما سوگند نوارتگ ات پیسرا بزاں دنیائے تہا کہ شمارا ٹگلگ پر نے؟ بزاں شما ہمے قسم و سوگند وارتگا کہ پدا چہ مرگا رند شما چہ قبراں چست کنگ نہ بے، جنت و دوزہ دراہ دروگاں، حساب و کتاب ہچ نیست۔